ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىساغا 2025-يىل 6-ئاينىڭ 25-كۈنى، ۋەتەنداش. ھەپتىگە چارشەنبە. بۈگۈنكى ۋەزىيەتلىرىمىز ۋە لېكسىيەلىرىمىز تۆۋەندىكىچە بولىدۇ. تاشقىرىدا ھاۋا تۇتۇق، يامغۇر ياغامدۇ دېسەك، ياغالمايۋاتىدۇ، ۋەتەنداش. بۈگۈن چىراغنىڭ نۇرىنى تەڭشىيەلىدىمۇ بىلەلمىدىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىز، مەسىلەن، گوللاندىيەدە، گاگادا 32 دۆلەتمۇ، 33 دۆلەت، يەنى ناتوغا ئەزا دۆلەتلەر قاتناشقان يىللىق يىغىن بولۇۋاتىدۇ، ۋەتەنداش. بۇ يىغىن باشلىنىشتىن ئاۋۋال ناتونىڭ كاتىپى مارك روت ئەپەندى ئاخبارات ئېلان قىلىش سۆزلىگەن سۆزلەر بار ئىكەن. بۇ سۆزنىڭ پۈتۈن مەيدانى ۋە پوزىتسىيىسىگە قارىسىڭىز، بۇ قېتىم بۇ يىغىننىڭ ناتونىڭ ئېچىلىشىدا مۇھاكىمە قانداق بولىدۇ، ئاخىرقى بىرلەشمە بايانات قانداق بولىدۇ، بۇنى تېخى كۆرمىدۇق. ئەمما مارك روتنىڭ سۆزلىگەن سۆزلىرى جۇڭگو توغرىسىدا، جۇڭگونىڭ تەھدىتى، تەيۋەن بوغۇزى توغرىسىدا. بولۇپمۇ ئىشلەتكەن سۆز ئىبارىلەر، ۋەتەنداش. ئادەتتە سىز بىز كۆرۈپ كېلىۋاتقان ئىشلەتكەن سۆز ئىبارىلاردىن باشقىچە. يەنى پوزىتسىيىسى قەتئىي ۋە ياكى پوزىتسىيىسى كەسكىن دېگەن مەنىدە. ئاشۇنداق ناتونىڭ بۈگۈنكى ئېچىلىۋاتقان يىغىنى شۇنداقكەن. ئاندىن كېيىن يەنە بىر باشقا خەۋىرىمىزدىن، مەسىلەن، جۇڭگو توغرىسىدا، جۇڭگونىڭ ئۆزى خەۋىرىمىزدىن. بۇ توغرىدا نېمە سۆزلەيمىز دېسىڭىز، يېقىندىن بېرى جۇڭگودا كىم ئىزباسار بولىدۇ دېگەن مەسىلە بويىچە باردى كەلدى، ئوتتۇرىغا چىقتى، ئوتتۇرىدا چۈشتى، سەھنىدىن چىقتى، سەھنىدىن چۈشتى دەيدىغان گەپلەر بولۇۋەردىغۇ، ۋەتەنداش. بىز تۈنۈگۈنلەردە نېمە دېدۇق؟ مەسىلەن، دېڭ شىشاڭ موسكۋاغا بېرىپ دوكلات قىلدى. ئۆزىنىڭ ۋارىس بولىدىغانلىقىنى، بەلكى شى جىنپىڭ دېڭ شىشاڭنى ۋارىسلىققا كۆرسەتتى دېگەن تەھلىللەرنى قىلىپ بولدۇق. ئەمدى بۈگۈن بىر كېچىدە يەنە بىر ئۆزگىرىش يۈز بېرىپ، دېڭ شىشاڭنىڭ بۇ يەردە سالاھىيىتى يوق. ياكى دېڭ شىشاڭ بۇ سەھنىگە، سىياسەت سەھنىسىگە لايىق ئادەم ئەمەس. بۇ يەردە ئۇ ئوينايدىغان، رول ئالىدىغان ھېچقانداق مەيدان يوق، دېگەن سۆز بىلەن بۈگۈن خۇ چۈنخۇانى، ۋاڭ ياڭۋېي خۇ چۈنخۇا دېگەن ئادەمنى كۆتۈرۈپتۇ، ۋەتەنداش. بۇنىڭ مەسىلەن، تىپىكال دېسىڭىز، نېمە دېسىڭىز، خۇ چۈنخۇا مۇشۇ 23-كۈنى بېيجىڭدا ئېچىلغان مەملىكەتلىك سىياسىي كېڭەشنىڭ يىغىنى. ئەمدى بۇ سىياسىي كېڭەش يىغىنىدا ئالاھىدىلىك نېمە ئىكەن دېسىڭىز، ئالاھىدىلىك ئىسلاھاتنى چوڭقۇرلاشتۇرۇش. ئەمدى بۇنىڭدا دېڭ شياۋپىڭنىڭ ئىسلاھاتنى چوڭقۇرلاشتۇرۇش سىياسىتىنى ئىنكار قىلىپ، ئاخىرقى ھېسابتا شى جىنپىڭ مۇشۇ كۈنگە يېتىپ كەلدىغۇ. مۇشۇ كۈنگە يېتىپ كەلدى، ئىسلاھاتنى ئىنكار قىلىش بىلەن. ئەمدى ئىسلاھاتنى چوڭقۇرلاشتۇرۇش دېسە، قارشى مۇقام. شى جىنپىڭنىڭ ئىنكار قىلىش شوئارىغا، ئىنكار قىلىش ھەرىكىتىگە قارشى ئىسلاھاتنى چوڭقۇرلاشتۇرۇش. يەنى پۈتۈن دۇنيا قارشى ئالىدىغان شوئار يا قارشى ئالىدىغان ماۋزۇ دەپ قارىدىغۇ. ئۆزگىرىۋاتقان بىر پەيتتە جۇڭگو كومپارتىيەسى. بۈگۈن سىلەرگە مۇشۇ توغرىدا سۆزلەيمىز، ۋەتەنداش. ئۇنىڭدىن ئاۋۋال قىسقا خەۋەرلەردە خەۋەر تېپىڭلار، ۋەتەنداش. جىددىي خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ ئامېرىكىنىڭ مۇستەقىللىق كۈنى، يەنى 7-ئاينىڭ 4-كۈنىدىن كېيىن، 7-ئاينىڭ 4-كۈنىدىن 7-ئاينىڭ 10-كۈنىگىچە تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدىغانلىقىنى جاكارلاش مۇمكىنلىكى مۆلچەرلەنمەكتە. مۆلچەر، قىياس. لىتۋان بارلىق جۇڭگو دىپلوماتلىرىنى قوغلاپ چىقاردى. لاۋرېنس ئىنتېرنېت، 6-ئاينىڭ 24-كۈنى، ۋەتەنداش. شى جىنپىڭ يەنە بىر خەۋەر، ھوقۇقنى تارتىپ ئالدىمۇ؟ مەسىلەن، شى جىنپىڭدىن ئارمىيە ھوقۇقىنى تارتىۋالدى دېدۇق. شۇنداق كەلدى، شۇنداق سۆزلەپ كەلدۇق. ئەمدى ھازىر شى جىنپىڭ بىر ھەرىكەت قىلىپلا تارتىپ ئېلىنغان ئارمىيە ھوقۇقىنى يەنە تارتىپ ئالدىمۇ دەيدۇ. سىياسىي بيۇرو يىغىنى ئاچتى. جۇڭگو كومپارتىيە سىياسىي بيۇرو يىغىنى، جۇڭنەنخەي. شى جىنپىڭ ھوقۇقىدىن ئايرىلىپ قالغانتى. 9-ئاينىڭ 3-كۈنى پارات قوبۇل قىلىدۇ. شى جىنپىڭ پارات قوبۇل قىلدى. تۈنۈگۈن بىز سوئال قويدۇقمۇ؟ 9-ئاينىڭ 3-كۈنى ھەربىي پارات ئۆتكۈزۈلىدۇ. بۇ پاراتنى كىم قوبۇل قىلىدۇ ۋە كىم بۇنىڭغا رىياسەتچىلىك قىلىدۇ دېگەن ئىدۇق، ۋەتەنداش. چۈنكى ئالمىشىپ تۇرۇۋاتىدىغۇ ھازىر بۇلارنىڭ ئوتتۇرىسىدىكى كۈرەشنىڭ شەكلى ۋە كۈرەشنىڭ مەزمۇنى. بۈگۈن ئەمدى ھەربىي پاراتنى شى جىنپىڭ قوبۇل قىلىدۇ. ۋەزىر لى چاڭ، يەنى دۆلەت مەھكىمىسىنىڭ ۋەزىرى لى چاڭ شى جىنپىڭنى ماختاشقا باشلىدى. يەنى بۇ بىر ئۆزگىرىش دەڭە. شى جىنپىڭ سىياسەتۋازلار بىلەن ئېلىشتى. سىياسىي بيۇرو يىغىنى ئاللىقاچان، سىياسىي بيۇرو يىغىنى ئاللىقاچان دەيدىغىنىنى دېدى. بۇ ئاخبارات نۇقتىلىرى لى مۇياڭ، 6-ئاينىڭ 25-كۈنى. بۇنىڭدىكى گەۋدىلىك مەسىلە، بىز نەچچە كۈندىن بېرى قىلىۋاتقان گېپىمىز، ھەربىي ھوقۇقتىن ئايرىلىپ قالدى دېدۇق، تەكىتلەپ كەلدۇق. ئىزباسار كىم بىلىدۇ دېدۇق، تەكىتلەپ كەلدۇق. ھازىر ئىزباسارلارنىڭ بىرى چۈشۈپ، بىرى چىقىپ دېگۈدەك. بۈگۈن بۇ يەردە مۇھىم نۇقتا دېڭ شيەشياڭنىڭ ئىزباسار بولۇشىنى ئىنكار قىلىۋاتىدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر ئېكراندا. جاڭ يۈشيا چاقماق تېزلىكىدە ھەرىكەت قىلدى. ساقچى مىنىستىرلىكى، دۆلەت ئامانلىقى مىنىستىرلىكى ھەربىي باشقۇرۇش ئاستىغا ئېلىندى. جۇڭگونىڭ گوڭئەنبۇ، يەنى جامائەت خەۋپسىزلىكى مىنىستىرلىكى، ئۇنىڭدىن كېيىن دۆلەت ئامانلىقى مىنىستىرلىكى، شۇنداق بىر، بۇ ئەنچۈەنتىڭ بولسا كېرەك. دۆلەت ئامانلىقى مىنىستىرلىكى ھەربىي باشقۇرۇش ئاستىغا ئېلىندى. ۋەنۋېي تور بېتى، 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. خۇ چۈنخۇا، جۇڭنەنخەي. خۇ چۈنخۇا، جۇڭنەنخەي باش سېكرېتار ئىشخانىسىغا كىرىپ كەلدى. جۇڭنەنخەيدىكى باش سېكرېتار ئىشخانىسى ئۆتكەندە يىڭتەيدىن رەئىس شى جىنپىڭ چىقىرىۋېتىلدى. باشقا بىر بۇرجەككە ئاپىرىپ قويۇلدى. ئىشخانا بىكار بولدى دېگەن ئىدۇق. ھازىر بۇ قىسقا خەۋەردە خۇ چۈنخۇا ھازىر جۇڭنەنخەيدىكى پارتىيەنىڭ باش سېكرېتارى ئولتۇرىدىغان ئىشخانىغا كىرىپ كەلدى. بۇنداقتا ئىش باشلاندى ھەم ئىش باشلىدى، خىزمەتكە چۈشتى دېگەن گەپ، ۋەتەنداش. بۇ تېخى كوللېكتىپ ھالدا بىر قارارغا ئىگە بولماي تۇرۇپ. ئىگە بولماي تۇرۇپ. 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. داباۋاڭ. يەنە بىر خەۋەر. رادىئوئاكتىپ تەسىر قىلدىمۇ، تەسىر يوقمۇ؟ جۇڭگونىڭ يادرو قورال كۈچلىرى بەربات بولدى. ئامېرىكا ئارمىيەسى ئىراننىڭ يادرو ئەسلىھەلىرىگە ئەجەللىك زەربە بەردى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ يادرو مەنتىقىسىنىڭ ئۇزۇل-كېسىل بەربات بولغانلىقى بولۇپ ھېسابلاندى. جاڭ فېڭشىكې، يەنى گۇڭچەنداڭنىڭ يادرو ئاتوم قوراللىرى مەنتىقىسى دېگەن ئۇنىڭ ۋەيران قىلىش كۈچى ۋە بۇنىڭغا تايىنىپ دۆلەت مەنپەئەتى دېگەندەك ياكى ۋەتەنپەرۋەرلىك دېگەندەك مۇشۇنداق تەشۋىقاتلار گۇڭچەنداڭنىڭ. ھازىر بۇ بەربات بولدى، چۈنكى ئىراننىڭ يادرو ئەسلىھەلىرىنىڭ بەربات بولۇشى بۇ يەردە شى جىنپىڭنىڭ يا جۇڭگو كومپارتىيەسىنىڭ يادرو ۋە ئاتوم قوراللىرى توغرىسىدىكى كۈچىنى بەربات قىلدى دەيدۇ جاڭ فېڭشىكې. يەنە بىر خەۋەر. جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى بىلەن مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتى ئوتتۇرىسىدا ئىختىلاپ پارتلىدى. مانا بۇ ھالقىلىق گەپ بولدى. يۇقىرىقى زىددىيەتلەر قايتىلىنىش، داۋاملىشىش دېگەندەك شۇ جەرياندا بۈگۈن ئىككى كومىتېت، مەركىزىي كومىتېت، ھەربىي ئىشلار كومىتېتى ئوتتۇرىسىدا ئىختىلاپ پارتلىدى. كىم ھەربىي پارات قوبۇل قىلىشى كېرەك؟ كۆپچىلىك كەتتى. دايى پەيئەن. پارتىيە، ھۆكۈمەت، ئارمىيە تازىلاندى. ئۈچ خىل ھوقۇق ئايرىلدى. جاڭ يۈشيا ھەربىي ھوقۇقنى تارتىپ ئالدى. شى جىنپىڭ قۇرۇق رامكىغا ئايلاندۇرۇلدى. ۋاڭ ياڭ، خۇ چۈنخۇا ۋەزىپىگە ئولتۇرىدۇ. تۆتىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىش ئالدىدىكى ھوقۇق تالىشىش. ئوۋ جۇنسەي، 6-ئاينىڭ 25-كۈنى. مۇنداق بولغاندا ھوقۇق ياكى ۋارىسلىق ھوقۇقى كىمگە قالىدۇ؟ بۇ ھازىر بىر ئىككى ئادەم دېسە ھېساب ئەمەس. گەپ ھازىر بۇلارنىڭ كۈتۈۋاتقىنى، تەييارلىق قىلىۋاتقىنى تۆتىنچى ئومۇمىي يىغىن. تۆتىنچى ئومۇمىي يىغىندا ئېلان قىلسا، شۇ كۈچكە ئىگە بولىدۇ دە، ۋەتەنداش. تۆتىنچى ئومۇمىي يىغىندا بىرسى 7-ئاي دېدى، بىرسى 8-ئاي دېدى. ھازىر قارىغان 9-ئاينىڭ 3-كۈنى يۇقىرىدا ئېيتقاندەك شى جىنپىڭ ھەربىي پارات قوبۇل قىلىدۇ دېسە، ھەتتا 9-ئايدىمۇ ئېچىلمايدىغاندەك بۇ يىغىن. قاچان ئېچىلىدىغانلىقى مەلۇم ئەمەس. ھازىر بۇ ئۆزگىرىشلەر، رەھبەرلىك قاتلىمىدىكى بۇ ئۆزگىرىشلەرنى مۇقىملاشتۇرۇش پەقەت تۆتىنچى ئومۇمىي يىغىنغا قاراپ قالدى دېگەن گەپ ئەپەندى. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭنىڭ ئالتۇن كېسەك بەش دۆلەت يىغىنىغا قاتنىشىشى چەكلەندى. لاۋدىڭ 6-ئاينىڭ 25-كۈنى ئۆتۈپ. ئەمەلىيەتتە بۈگۈن تور بەتلىرىدە كۆپ خەۋەرلەر ياكى ۋىدېئو فىلىم خەۋەرلىرى قويۇلغان ماۋزۇلار شى جىنپىڭ ئالتۇن كېسەك بەش دۆلەت يىغىنىغا قاتناشمايدىغان بولدى، قاتناشمىدى، قاتناشمىدى دېدى. مانا مۇشۇنىڭدا بىر سەۋەب دېدى دېگەن خەۋەرنى لاۋدىڭ بېرىپتۇ. بەش دۆلەت، يەنى ئالتۇن كېسەك يىغىنىغا شى جىنپىڭ قاتناشمىدى. ياكى چەكلەندى، ياكى نېمە سەۋەبتىنمۇ. جىددىي خەۋەر، يەنە بىر خەۋەر. شى جىنپىڭ پۈتۈن ئائىلىنىڭ ھاياتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن ئاۋۋال جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇمران بولغانلىقىنى ئېلان قىلىش كېرەك. بۇ بەك ئېغىر سۆز ئىكەن، ۋەتەنداش، بۇ قاراڭ ھە. ماۋزۇ قالتىس ئېغىر ماۋزۇ ئىكەن بۇ، قاراڭ ھە. يەن يەنفاڭ. يەن يەنفاڭتەن 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. ئائىلە يەتتە جەمەتى، بۇلارنى قۇتۇلدۇرۇپ قالىمەن دېسەڭ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇمران بولغانلىقىنى، تارقىتىۋېتىلگەنلىكىنى ئېلان قىلىشىڭ كېرەك. بۇ بېسىم قاياقتىن كېلىۋاتىدۇ؟ جاڭ يۈشادىنمۇ ياكى ئۆزگەرگۈچىلەر؟ ياكى شى جىنپىڭنىڭ قارشى تەرىپىدە كۈچلەر تەرىپىدىن كېلىۋاتقان بولسا، بۇ شى جىنپىڭغا ئەڭ يۇقىرى چەكتە بېسىم ئىشلىتىش بولىدۇ، ۋەتەنداش. يا ئائىلە يەتتە جەمەتىڭگە ئۆزۈڭنىڭ جېنىغا تۇرىسەن، ياكى بۈگۈن كومپارتىيەنىڭ گۇمران بولغانلىقىنى ئېلان قىلىسەن. ھازىر بېسىم مۇشۇ، لېكىن ئېلان قىلىدىغان ۋاقىت قاچان؟ مەلۇم ئەمەس، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ئېكراندا ۋاڭ يى ئىران بىلەن بولغان مەخپىي مۇناسىۋەتنى ئاشكارىلىدى. تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئىران بىلەن بولغان مەخپىي مۇناسىۋەتنى ئاشكارىلىدى. ناتو تەيۋەننى قوغداش ئىستراتېگىيەسىنى ئاشكارىلىدى. ھازىر كۆرىسىلەر. ناتو تەيۋەننى قوغداش ئىستراتېگىيەسىنى ئاشكارىلىدى. ناتو تەيۋەننى قوغداش. ما يېڭى گەپ جۇمۇ، ۋەتەنداش. يېڭى ماۋزۇ، يېڭى گەپ، يېڭى تېما. ناتو تەيۋەننى قوغداش ئىستراتېگىيەسىنى ئاشكارىلىدى. ئەسلى ماۋزۇ ناتو ھەم ئەنگلىيە جۇڭگو كومپارتىيەسىگە قارشى ئىستراتېگىيەسىنى ئاشكارىلىدى. ھە. ناتو ھەم ئەنگلىيە ئايرىم ھالدا جۇڭگو كومپارتىيەسىگە قارشى ئىستراتېگىيەلىك سىياسىتىنى ئاشكارىلىدى. ئۈمىد ساداسى 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، نېمە دەيدۇ؟ بىر جۈملىلىك خەۋەر دەيلى. شى جىنپىڭ ئىنتايىن خەتەرلىك بوران ئېغىزىغا كىرىپ قالدى. نەزەر. رۇڭيەن، 6-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. ھېلى باشتا سىلەرگە سۆزلەپ ئۆتتۇق. دىڭ شۈەشاڭ موسكۋاغا ئەۋەتىلدى، ئۆزىنىڭ ۋەزىپىسىنى تاپشۇردى، شى جىنپىڭنىڭ سالامىنى يەتكۈزدى دېدۇق. ئەمدى بۇ ئىزباسار بولۇپ تەيىنلىنەمدۇ؟ شى جىنپىڭ بۇنى شۇنىڭغا بەلگىلىدىمۇ؟ شۇنىڭ ئۈچۈن دوكلات قىلىش ئۈچۈن موسكۋاغا بېرىپ، ۋلادىمىر پۇتىن بىلەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشتىمۇ دېدۇق. بۈگۈن ماۋزۇ مۇنداق قويۇلۇپتۇ. دىڭ شۈەشاڭ سەھنىگە چىقالمايدۇ. خۇ چۈنخۇا ھەرىكەت بىلەن ئوتتۇرىغا چىقتى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 25-كۈنى ۋەنۋېي تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ماۋزۇ تۈگىدى. ئاساسىي مەزمۇننى سىلەرگە دەپ بولدۇق. بۇ قېتىم بېيجىڭدا ئېچىلغان سىياسىي كېڭەش يىغىنىغا سىياسىي كېڭەشنىڭ رەئىسى ۋاڭ خۇنىڭ قاتنىشىپتۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ يىغىنغا دۆلەت مەھكىمىسىنىڭ ۋەزىرى لى چاڭ دوكلات بېرىپتۇ. يىغىننى باشقۇرغان كىشى كىم دېسىڭىز، خۇ چۈنخۇا دېگەن ئادەم. ھازىر ئىزباسارلىق كۆرسىتىۋاتقان بىر ئادەمغۇ. يىغىنغا رىياسەتچىلىك قىلغان كىشى خۇ چۈنخۇا دېگەن ئادەم. دېمەك، دېڭ شياشياڭ ئوتتۇرىغا چىقالمىدى دېگەن گەپ. دېڭ شياشياڭنى ئىزباسار قىلىپ بەلگىلەش پىلانىغا شى جىنپىڭنىڭ ۋە يەنە كىمنىڭدۇر كۈچى يەتمىدى دېگەن گەپ، ۋەتەنداش. بۇ يەردىكى ئەڭ ئاخىرقى خەۋەرلىرىمىز مانا مۇشۇ. دېڭ شياشياڭ مەسىلىسى، ئاندىن جۇڭگودىكى ھازىر ئوتتۇرىغا كىم چىقىدۇ دېگەن مەسىلىدە بۈگۈنكى كەلگەن خەۋەرلەرنى سىلەرگە يۇقىرىقىدەك يەتكۈزدۇق. ئەمدى سىلەر ما خەۋەرگە دىققەت قىلىسىلەر، ۋەتەنداش. ناتو، بېيجىڭ زور كۆلەمدە ھەربىي كېڭەيمىچىلىك قىلىۋاتىدۇ. رۇسىيە، ياۋروپا ئىتتىپاقى بەلكىم تەيۋەن بوغۇزى توقۇنۇشىغا ئارىلىشىدۇ. توختاڭ، مۇشۇ ئىككىنچى ماۋزۇ قىلىپ سۆزلەي، كەچۈرۈڭ، ۋەتەنداش. بۈگۈن ئىنتېرنېتكە توك يوق، ئىنتېرنېت يوق، ساقلاپ قالدىم ۋاقىتنى، كەچۈرۈڭ، ۋەتەنداش.